گزشتہ درس سورۃ اللیل ات، ما شما ونت۔ اللہ پاک ءَ آ سورت ءِ توکا یک بلائیں پیغام مارا شمارا دات۔ آ پیغام باز واضحیں پیغامے۔ اللہ پاک ءَ فرمائنت، قسمے منا شپ ءِ وقتی کہ آ مان شانی، قسمے روچے وقتی کہ آئی روشنائی پیلیت و روشنائی شنگ و تالان بی، اور قسمے ہما ذاتے کہ آئی ءَ نر و مادہ جوڑ کتا، مذکر مؤنث جوڑ کتا۔ گپ اشیں کہ شمئے درسانی کوشش الگ الگ انت، ہر یک انسانے الگ الگ جہدے سرا انت۔ ہر کسا دات و ترستی اور دین ءِ گپانا، راستیں گپانا حقی سمجھت، گڑا آئی واسطہ آسان بی منزل ءِ سر سر بوگ، آئی سرا باز آسان بیت آسانی بوگ۔ اور ہما مردماں کہ بخیلی کو، بے پرواہی کو اور دروگی سمجھے شریں گپانا، گڑا آئی واسطہ مشکل بی، ہر چیز آئی واسطہ مشکلیں کار آئی واسطہ پر آئی دلا آسان بنت۔ یعنی اللہ چو ناراض بی، مصیبتیں کار پر آئی واسطہ پر آئی دلا آسان بنت۔ تو اللہ پاک ءَ اے وڑیں مردمانی واسطہ یعنی مشکلانی توکا روگ، مشکلانی توکا زندگی ءَ را آسان کتا۔ اور ہچ کارے درانے آئی مال وقتی کہ آرا گڑا توکا دور دیگ بی، بے شک مئے سرائیں ہدایت دیگ اور مئے دنیا و آخرت دوئیں، دنیا و آخرت دوئیں یعنی کہ مئے کار انت۔ راہ سوج دیگ مردمانا، ای بھی مئے کار انت، اور آخرت اور دنیا دوئیں یعنی کہ مئے وتی قبضہ انت۔ تو بس اشانا نو بترسین ہما آسا چی کہ آ سکیں روکیں آسی کہ آئی توکا نہ کپی مگر بدبخت، ہمائی کہ دروگ بند کو تو دیم چکرینت اور چرائی چی بچائنگ بیت۔ پرہیزگاریں مردم چرائی چی دور دارگ بیت۔ ہمائی کہ وتی مال دات و پاک کو وتارا، کسی احسان نیست آئی سرا کہ ہما احسان بدلہ دیگایت۔ البتہ وتی پروردگار خوشنودی لوٹیت کہ آئی شان بلند انت اور یقین بزانت ای وڑیں مردم عنقریب کہ خوش بیت۔ تو بہرحال ای سورت جو آخری حصہ ات، اے کئی متعلقاں کہ اللہ پاک فرمانی کہ آرا یقیناً کہ وتی مال دات و تارا خوش کن، کہ اللہ پاک بھی آرا خوش، قیامت تا چرائی چی خوش بی۔ تو اشیا چی مراد، یعنی مفسرین فرمائننت کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شانہ ای آیت نازل بوت۔ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دورہ یک مرد استا امیہ بن خلف، حضرت ابوبکر مقابلہ مردمیت، یعنی کہ سیریا، مالداریا، ہر چیز توکا مقابلہ مردمیت۔ رندا پدا حضرت ابوبکر و ہمیشہ اسلام قبول کت، لیکن آ وتی و شرک توکا کفر سر قائم ات۔ حضرت ابوبکر وقتا چی دست پچی بوتا، سخی بوتا، ای وقتا چی انچی مطلب شیں کنجوسی، لیکن اشی کار ہمی بوتا کہ مطلب سک باز غلام مولد شر بوتا، ہر جاگہ غلامی زوری تو آرا مطلب پدا کاریا لگائنیت، دندا لگائنیت، بس آئی کمائی پدا ہمائی انت۔ اور کدی بھی مطلب اشیں کہ غلامانا وتی خوشنودیا نیشتی، خوشحالیا نیشتی۔ بس یعنی انچو ذرہ ذرہ حسابی گتاں۔ تو ہمے پیما یک ظالمیں سکیں سرکشی ات۔ تو اسلام قبول کنگا چہ بعد وقتی کہ حضرت ابوبکر اسلام قبول کت تو امیہ بن خلف کرا بلائیں بلائیں مطلب اشیں کہ غلام است ات، آنی توکا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ بھی آئی غلام ات۔ حضرت بلال اسلام قبول کتگ ات۔ یک روچ حضرت ابوبکر روت کہ حضرت بلال آرا امیہ بن خلف سزا دیگائیں، وتی غلامانی ذریعہ وت نشتا مزہ سرا، وت نشتا حضرت بلالی فریاد انچی مزہ زورگا انت، یعنی سک شدید تکلیف دیگا انت۔ گڑا حضرت ابوبکر شو کہ تو ایشی ءَ را چیا چو جنے؟ ایشی اسلام قبول کتا، ایشی گناہ چیں کہ تو شا انچو جنے؟ گوشی، اگر ترا سک شوقیں، گڑا بیا منی کرا اشی بہا بزور۔ حضرت ابوبکر ءَ غلام استا، سکیں خوبصورتیں، تعلیم والا، سمجھدار اور سکیں محنتی اور بے انتہا محبوبیں مردمے ات، سکیں، نستاس نامیں۔ گوشی، بیا نستاس ءَ منا بدے، برزا منا 1000 درم بدے، من ترا اے غلام ءَ را، بیا منی کرا بزوری۔ تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ قبول کو اے گپ ءَ را۔ باقاعدہ یعنی کہ اشرا سودا لگت اور اے چیزیں منتنت۔ حضرت بلال ءَ را چرائی قبضہ چی آزاد کت۔ پدا ہر جاگہ چکر تو گوشتی، بچار حضرت ابوبکر بے عقلیا، سمجھتے نا، یک سیاہیں، یک حبش مردمے منی کرا زرتی اور یک یمن نستاسیں، چونیں خوبصورتیں، سمجھداریں غلامے عوضا منا داتی، الٹا من زر بھی گت، الٹا من آئی را پیسہ بھی گت۔ لیکن اللہ پاک حضرت ابوبکر شان بیان کت اور اے مردم اللہ پاک ءَ تنقید کت۔ یکے ہما کہ دنت اللہ راہ ترسیت، راستیں گپان راست سمجھیت، دگہ یکے ہستیں ندنت اللہ راہ، دروگ بند کار چیزا اور راستیں گپا دروگ سمجھیت۔ اللہ پاک ءَ دو مردم تضاد بیان کت۔ دو مردم توکا بچار چچو فرق انت، چچو تضاد انت۔ زمین و آسمان فرق انت دونیں توکا۔ تو اللہ پاک فرمانیت، یعنی حضرت ابوبکر کوئی بدلہ ہی نیست، یعنی آئی سرا کوئی احسان ہی نیست ات، نہ ہی دگہ چیزیا، بس اللہ رضا خاطر ای کاری کت۔ اللہ رضا خاطر مطلب اشیں کہ ای وتی خرچی کو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا، ابوبکر، ما ہر کسی احسان ادا کتا، بلے تئی احسان گوں ما ادا نہ بوتا۔ اور ہمے پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک روچی وقتی کہ بیان فرمائنگا، حضرت ابوبکر جست کو، یا رسول اللہ، جنت ہشت دروازگانی تو نام گرے، چوشیں مردمے ہستیں ہشتیں دروازگاں داخل بہ بی؟ اللہ رسول فرمائے، ابوبکر، تو جنت ہشتیں دروازگ ترا آواز جنا۔ تو یعنی کجام دروازگیں کہ آئی واسطہ تو اعمال نہ کتا؟ جنت ہشتیں دروازگ ترا وتی توکا جنت روگے واسطہ یعنی ترا چہ اجازت زور۔ حضرت ابوبکر ہمینچو وتی مال اللہ راہ خرچ کو کہ آخری حضرت ابوبکر گورے گد یعنی ٹھاٹ بوتنت، بالکل وتی یعنی کہ دنیا شوقا چی بالکل و درتک، یعنی وتی خوشیا چی۔ وقتی کہ اللہ پاک حضرت ابوبکر را خلیفہ بنائیں تو خلافت دور بھی انچو غربت گوں گوازینتی۔ خلافت تا چی معمولی تنخواہ، معمولی یعنی تنخواہ ہما جو لوگ گزر بسر بہ بیت، ورنہ پورا یعنی کہ خلیفۃ المومنین، امیر المومنین بلوٹتی نے ہرچی بکوتی نے کتی کو۔ جیسے کہ مرچی زمانہ گونڈی عہدے سرا میں گوش میں چی چی نہ کنا، لیکن آئی را آخرت وتی غم بوتا۔ ظاہر ہے کہ ہما کارا کن کہ آئی آخرت آباد بہ بی۔ تو بہرحال کہ ای جو آیت اتا زی ما عرض کو کہ ما شا بیان کئیں، حضرت ابوبکر صدیق شان ہے۔ بی بی ذوالنیرہ چچو آئی مطلب، ہمیں مطلب امیہ بن خلف مولد ات، چچو تکلیف ات، حضرت ابوبکر صدیق شو زرت و آزاد کت۔ چوشیں کئیوں نیکی کار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کتا۔ تو اللہ پاک ءَ بھی آرا چچکیں بلندیں مقامے دات، چچکیں بلندیں عزتے دات۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی مرض الوفات ءَ حضرت ابوبکر ءَ را گوشی کہ ابوبکر ءَ را فرمائے کہ بلی کیتی منی جاگہ نماز دا۔ مروا ابا بکر ان یصلی بالناس۔ چونیں بلائیں عزتے ات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وفاتی ءَ چی بعد بالاتفاق مردم حضرت ابوبکر ءَ را وتی خلیفہ بنائینت۔ اے چونیں بلائیں عزتے ات، مسلمانانی خلیفہ حضرت ابوبکر بنت۔ اور حضرت ابوبکر پدا مسلمانانا کجام فائدہ دات؟ یعنی کہ تاریخ وتی سینہ توکا اے گپارا جاگہ داتا۔ چچو یعنی مسلمانانا منتشری چی بچائینت، نبی وفاتی چی بعد آنا شنگ و تالانی چی بچارینت۔ تو چدو مستری دگہ چی بہ بی، آئی پورا اتفاق کو مسلمانانا۔ اور پدا حضرت عمر آرا منتخب کت وتا چی پد کہ منا چی بعد حضرت عمر شمے خلیفہ بی، ای یک بلائیں یعنی کہ زبردستیں اور بہترین امت واسطہ یک کاری کتی۔ تو بہرحال کہ گزشتہ سورت، سورت اللیل ات، آئی توکا ہمیں پیغام میں شمے دیما بیان بوت کہ یعنی دو مردماں، یک مردم ہمائیں جو نیکیں، یک ہمائیں جو بدیں، یک ہمائیں جو شریں، یک ہمائیں جو خرابیں۔ اللہ پاک فرمانی، میں دنیا اضداد دنیا کتا۔ ادا مطلب شے کہ یک مردمی پہ نیکی گلو بی، یک مردمی پہ گناہ گلو بیت۔ ادا یک مردمی مطلب اشیں کہ پہ شریں چیزاں گلو بی، یکی پہ شریں چیزاں گلو بیت۔ اے دنیا انت، سمجھتے نا؟ دنیا ہمے پیما چلی تا قیامت۔ اگر اے وڑ مبوتیں گڑا جنت و جہنم چی فائدہ ات؟ تو لہذا جنت و جہنم ہستا ہمے واسطہ کہ انسانانی جو تقسیم ایں، آ پدا گچین کنگ ببن کہ جنتی کہ جہنمی، کہ راستینی کہ چپینی، کہ شریں کہ حرابیں، کہ سیاہیں کہ اسپیتیں، درو گشینگ ببنت۔ اے جو نوکیں سورت ایں، سورت نام ایں سورت الضحیٰ۔ سورت الضحیٰ مکہ نازل بو۔ ترتیب لحاظا 93 نمبر سورت ایں، نزول لحاظا 11 نمبر ایں، اور اشی 21 آیتاں، یک رکوع سرا مشتمل انت۔ اے سورت اللہ پاک اشی توکا وتی نبی تعریف فرمائنتا، وتی نبی زندگی نقشہ کشتا۔ یقین بکن، علماء کرام فرمائنا، مخلوقا چچو چچو سیرت سرا کتاب لکھتا، یعنی ترا ہزاروں نبی شانہ کتاب ملی، لیکن اللہ پاک صرف ہمیں یکیں سورت توکا جو وتی نبی شان بیان فرمائنتا، شاہ میں یک ترازوی تو ای سورت ایر کن، دومی ترازوی توکا سجیں دنیا آج تک لکھتگیں کتاب ایر کن، اشی وزن زیادہ انت۔ یعنی اللہ کلام انچو جامع و مانع، وتی نبی انچو تعریف کتا کہ یعنی بلائیں بلائیں سیرت کتابانی لکھوکانی کتاب اللہ آیتانی دیما، نبی تعریف و شان دیما، یعنی یقین بکن کہ ہما طفل مکتب ترا نظر کیت، اللہ وتی نبی وت تعریف کتا، اللہ وتی نبی وت شانہ بیان کنگا انت، اللہ پاک وتی نبی پورے نقشے کشگا انت۔ اللہ پاک وتی نبی پوری زندگی حیاتی بیان فرمائنگا انت۔ تو بہرحال سورت الضحیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی بسمجھ کہ یک بلائیں عظیمی یعنی کہ نشانی، نبی یک عظیمی تعریفی سورت۔ والضحى والليل إذا سجى۔ قسمیں روچے لک کپگے، روچے چست بوگے، وقتے کہ روچ بلند بی ٹیم بے قسم انت۔ اور قسمیں شپے، وقتے کہ آئیے تہاری مان شانیت۔ قسمیں ضحائے، وقتے کہ یعنی روچ کے لک کپگا لگیت۔ یعنی علماء کرام فرمائنا ادا چہ اللہ رسول چہرہ مبارک کہ اللہ پاک قسم ورگائیں کہ تئی روشنائیں دیم قسم ہے، تئی خوبصورتیں چہرہ قسم انت۔ والضحیٰ، تئی بچکندگیں مسکرائنوکیں چچو یعنی کہ خوبصورتیں تبسم والیں دیم اللہ پاک قسم ورگا انت۔ والضحیٰ واللیل اذا سجیٰ، تئی زلفانی، تئی سیاہیں پٹانی، تئی زلفانی۔ اور اللہ پاک یعنی وتی نبی مجسمہ، وتی نبی مطلب شے چا اللہ وتی مخلوق درسانی قسم وارت، تو اللہ وتی نبی یعنی کہ زلفانی قسم ورگا انت۔ علماء کرام فرمائنا چی بازیں کہ ادا چی اللہ پاک وتی نبی خاص یعنی کہ حسن تعریف فرمائنگا انت۔ قسمیں ضحیٰ یعنی روچے روشنائی وقتے کہ روچے روشنائی روشن کنت، اور قسمیں شپے وقتے کہ آ یعنی آئیے تہاری، آئیے اندیرا پن یعنی کہ مکمل بیت، تو ای چیزیں اللہ پاک قسم ورگا انت۔ ای دو چیزیں قسم ورگا چہ پد اللہ پاک مشرکین جواب دیگا انت۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا ہما مردم اتکگ اتنت، سے سوال کنگا روح بارہا، ای چونیا بنی اسرائیل اتک ادا مصر آباد بوت، یعنی ای حضرت یوسف علیہ السلام جو پوری قصہ واقعات، ذوالقرنین واقعہ اور اصحاب کہف واقعہ، اشانی جست کنگا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم انشاءاللہ نہ فرمائیں تو گوشتی باندا بیا، تو اللہ پاک پدا فرمائیں، ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا الا ان یشاء اللہ، آئندہ چو نہ کنے، حرکت ہی کرا کہتے انشاءاللہ ضرور بکاں، انشاءاللہ بیال مکاں۔ تو اللہ پاک وحی نازل کنگ بند کو، پمی یقین گپا کہ تو پرچہ انشاءاللہ نہ کتگت۔ تو اے مردم آ روچ جست کو آں تئی جواب چی وغیرہ، تو جواب چی؟ جواب اللہ رسول کرا چونکہ وحی نیاہگات۔ تو ابو لہبی لوگی ام جمیل کہ حضرت ابو سفیان یعنی کہ گواریں، امیر معاویہ ترویں، سمجھتے نا، اشیا اعتراض کو، چچکیں بلائیں دشمنی ایش اللہ رسول ہے، اشی موت بھی ہمیں دشمنی سرات۔ یعنی چی جنین آدمیات، اشی موت اللہ رسول دشمنی سرات۔ اشی جند ابو لہب اللہ رسول ناکوت، پتے برات ات۔ اے بھی انچو اللہ پاک ءَ سورت نازل کو، تبت یدا ابی لہب و تب۔ یعنی چچو اشانی واسطہ بددعا بوت، اللہ ءِ نیمگا چہ اشانا بددعا رست، چہ اشان نبی ءَ را آزردہ کتگ ات، تکلیف کتگ ات، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دل رنجیدہ کتگ ات، نبی ءِ دل پریشان کتگ ات۔ تو اللہ ءِ رسول ءِ جند ءِ ناکو، ترو وغیرہ اے درو تباہ و برباد بوتنت۔ چہ وتی نبی ءِ یعنی کہ اللہ پاک گستاخی کدی برداشت نہ کنت۔ اے درو تباہ بوتنت و شتنت۔ تو بہرحال اشی اتک، ہر وقت اتک و شگان جاں، نوں مرچاں تئی سر زاناں تئی، آئی بقول نقل کفر، کفر نباشد، تئی شیطان مرچاں زاناں تئی سرا نیاہگائیں۔ ساری تو ہر رو گوشتا کہ منی سرا کئے تو ما آیت وانی، کجیں؟ مرچاں تو زاناں آیت نوانے، ہر روز تکلیفی کت۔ ہر روز تکلیفی کت۔ تو مردم پدا ہمیں ام جمیل مشہور کو کہ ایشی رب نوں چشی گوں ناراض ہیں۔ محمد رب محمد گوں ناراض ہیں۔ محمد ربا محمد را ویل کتا، یلہ داتا۔ تو اللہ پاک پدا اے سورت نازل کت۔ قسمیں تئی روشنائیں چہرہ ءِ، قسمیں تئی زلف و مود و ملگورانی، قسمیں تئی یعنی حسن و جلوہ ءِ۔ اللہ پاک قسم ورگا انت۔ ما ودعك ربك وما قلى۔ تئی پروردگار ترا یلہ نہ داتا و تئی رب ترا چہ ناراض نہ انت۔ بالکل تئی رب ترا یلہ نہ داتا۔ اور ہچ صورت تئی رب ترا چہ ناراض نہ انت۔ یعنی درو فضول مخلوقانی فضولیں گپ۔ خامخا یعنی کہ بکواس کنگا انت۔ ہچ تئی رب چر تو چہ ناراض نہ انت۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى۔ ان قریب تئی رب ترا ہمینچو دنت کہ تو چہ وتی ربا راضی بے۔ ان قریب ہمینچو ترا تئی رب داں، تئی ہرچ خواہش پورا کاں، رب تئی سجہیں دل ءِ مرادا پورا کاں، تو راضی بے۔ ان قریب تئی رب ترا چہ وتا چی راضی کاں، ترا ہمینچو دنت تئی پروردگار کہ تو خوش بے۔ یعنی اللہ پاک وتی نبی ءِ ہمیں لہتیں روچانی غم پریشانی ءَ چہ بعد فرمائنگا، من ترا ہمینچو دئیں کہ تو راضی بے، تو یعنی خوش بے۔ اے گپا یعنی شری ءِ سرا مردم بسمجھی کہ قرآن ءَ بچار چی وڑا وتی نبی ءِ یعنی کہ تعریف کنگا انت۔ اور قرآن گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گوما یعنی یک ہمگرنچی چیزی، چہ قرآن اللہ ءِ رسول ءِ سرا نازل بوت۔ اے چوشیں کتاب نہیں کہ کورے سرا اتکگ و تو شتا و حاصل کتا چودا۔ اے نا، نبی ءِ سینہ ءِ سرا نازل بوتا۔ کم کم، کم کم، روزانہ، کدی کدی چچو، کدی کم، کدی گیش واجہ ءِ سرا نازل بوتا۔ تو در اصل قرآن ءِ تشریح واجہ ءِ جند ایں۔ قرآن ءِ تشریح واجہ ءِ مطلب اشیں زبان مبارک ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ سمجھگ ءِ واسطہ ترا قرآن ءِ سمجھگ ضروری انت۔ سمجھتے نا؟ بعضیں مردم جندے، ما بھئی قرآن کافی ایں، مارا حدیث ءِ ضرورت نہ انت، اے احمقیں مردم آں۔ تو اگر دینار چہ حدیث ءَ چہ در کنے، گڑا اشکیں قرآن تئی ہچ ہدایت ءِ واسطہ کافی نہ انت۔ اگر تو قرآن آرا حدیث ءَ چہ جدا کنے، اے گپ ءَ یاد بدارت۔ ہما ٹیم با تو ہدایت ءِ سرا ئے، وقتے کہ قرآن آرا گوں حدیث ءَ تو یک کنے، چہ قرآن ءِ تشریح حدیث ایں۔ وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ اللہ پاک فرمانی، تو وتی نیمگا چہ حدیث ہم بیان نہ کنے، اے تشریح تو وتی نیمگا چہ نہ کنے، اے درو وحی ءِ ذریعہ چی، اے بھی وحی آں۔ فرق اشیں کہ وحی متلو، وحی غیر متلو۔ قرآن وحی متلو ایں تو نماز ونت کنے، تلاوت کت کنے، حدیث وحی غیر متلو ایں تو آرا نماز توکا ونت نہ کنے، بطور تلاوت تو آرا ونت نہ کنے، لیکن آ بھی اللہ ءِ نیمگا چی یک وحی ایں۔ تو بچار اللہ پاک قرآن توکا فرمانی، اقیموا الصلاۃ، نماز بوانے، لیکن اشی تشریح نبی ءَ کت و پیش داشت، صلوا کما رأیتمونی اصلی۔ صرف قرآن ءِ گوشگ کہ اقیموا الصلاۃ، گڑا تو چون نماز کنے بارے؟ اگر ترا نبی حدیث دیما نیا تو چون نماز کنے؟ ہمیں کہ منکر حدیث آں، ہمیشہ بچار نماز وانا، چون رکوع، سجدہ، درو کنا، سلام چکرینا، ظہرا چار وانا، عصرا چار وانا، مغرب چار، تو قرآن ءَ تو گوشے حدیث من نہ منی، گڑا چونی گڑا تو چار رکعت وانگا ئے، فجر دو وانگا ئے، عشاء چار وانگا ئے، چونی تو اے کاراں کنگا ئے؟ حدیث کہ تو نہ مننے گڑا اے کجا چی تو زو؟ قرآن توکا وہ ہچ جاگہ مان نہیں کہ مطلب چے وڑا، مطلب کجام ترتیب نماز بکن۔ نماز حکم قرآن توکا ضرور موجود ایں، لیکن کجام ترتیب نماز کنگی ایں، چے وڑا نماز کنگی ایں، اشی مکمل تشریح تو حدیث توکا ایں۔ گڑا تو چونیں نماز آئے؟ تو معلوم بو تو منّے شر نہ منّے شر، تو حدیث ءَ منّگا ئے، بلے اشیں ترا ما ضدی گمراہی توکا تی اتکا۔ قرآن توکا ایں، واتموا الحج والعمرة للہ، عمرہ و حج اللہ واسطہ۔ بلے کجا قرآن توکا طریقہ لکھتا حج یا عمرہ طریقہ مکمل کجا لکھتا؟ بالکل ترا نہ گندے۔ اللہ صرف قرآن توکا بس حکم بیان کنت۔ زکات اللہ صرف حکم بیان کتا، پوری طریقہ حدیث توکا انت، تشریح حدیث توکا انت۔ تو ہمے پیما اے گمراہیں مردماں چیشی حج یک بین الاقوامی کانفرنسی، لہذا بین الاقوامی کانفرنس بکنت، سمجھتے نا؟ اے بس شمے واسطہ مطلب کافی ہیں، دیگہ حج چی ضرورت ہیں؟ مطلب پدا ہمے وڑیں احمقانہ گپ اش جننت۔ سمجھتے نا؟ چیا دینا را وتی عقلے گما سمجھاں۔ نو تو بین الاقوامی کانفرنس کنے گڑا ترے احرام چادرانی بھی گڑا چی ضرورت بیت؟ سمجھتے نا؟ تو کہ بین الاقوامی کانفرنس کنوکے گڑا کجام بھی گڑا عرفات و مزدلفہ و منائے روگے چی ضرورت ہے؟ گڑا کجام بھی ملک بین الاقوامی کانفرنس بکن۔ گپ ایشیں کہ اے دراصل اسلام ءَ را وتی ماڈرن رنگ ءِ توکا رنگ دیگ لوٹاں۔ اے لوٹاں ما اسلام ءَ را وتی عقل ءِ سر چلائیناں۔ حالانکہ اے وڑ بالکل بوت نہ کنت۔ اسلام ہما وڑ چلی جو ہما وڑ آرا چلائینگی انت۔ سمجھتے نا؟ سعودی ہر ٹیم حج بوت نہ کنت۔ یہ نہیں کہ ہر کا بوشی بھائی من شتگوں سعودی وتی حج کتا اتکوں، چو نہ بی۔ حج ٹیم بی۔ حج وقت مقرر ہے۔ یہ نہیں کہ ہر ٹیم وتی دل گوشی۔ اور یہ نہیں کہ ہر ٹیم با تو یک ماہ گرے دارے کہ ما ای ماہ روچگ بی، چو نہیں۔ یک ٹیم ہی روچگی یعنی است۔ نماز نے ہمارا ٹیم بھی است، ہر چیز ہر ایک طریقہ ہی است۔ تو بہرحال قرآن آرگا تو بیچا چی کشے گڑا یاد بدار تو تباہ و برباد بے۔ قرآن اللہ کتاب انت۔ قرآن اللہ کلام انت۔ لہذا اگر تو گوں اللہ گوما محبت لوٹے، سمجھتے نا، گڑا ترا قرآن گوما محبت کنگی اور قرآن گوما محبت لوٹے، نبی گوما محبت کنگی انت۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ یعنی قرآن، اللہ، نبی، ادرو، یعنی لازم ملزومی چیزاں۔ اللہ پاک فرمانی، چو نبی کہ تو بوشے من اللہ دوست ہیں، بلے من نبی نزوری، چو نبی۔ چو تئی دوستی منی کرا قابل قبول ہی نہ انت۔ اللہ را انچو وتی کلام دوست ہیں کہ گپ نہ بیت۔ یک عالمی فرمانی، یک بسے توکا من سوار بوتوں، حضرت مولانا عبدالماجد صاحب دریابادی فرمانی، من کہ سوار بوتوں، من دیست یک مردمی منی لکھتگیں کتابے وانگا ہیں۔ منی لکھتگیں کتابے آرا گونے، ای سک محبت وانگا ہیں۔ گوشی، منی چونکہ لکھتگیں کتابا من انچیں یک محبت ایشی گوما لگت، انچیں یک دوستی من ایشی گوما لگت کہ گپ نہ بیچا منی لکھتگیں کتابا وانگا ات۔ یعنی یک نسبت ای گپا یاد بدارت۔ یہ گونڈیں گپی نہیں۔ پدا فرمانی، من وتی راہ سوچ کو، منی لکھتگیں کتاب وانگا چی ایشی محبت من دلا پیداکیں۔ گڑا اگر اللہ کتاب قرآن مردم بوانی، گڑا اللہ کرا چچو مردم ار عزت بیت۔ اللہ کلام کہ مردم بوانی، گڑا مردم اللہ چچو مردم ار دوست دار۔ شی روچا، ہمیں روچا من گپ سمجھات۔ اور واقعی حقیقت ہے۔ یہ بالکل حقیقت گپی۔ یا سن منی خیال 2015 یا 16 بیلا اجتماع بوتا، حضرت مولانا طارق جمیل صاحب یتکا، ما شتگتاں اجتماع۔ 15 یا 14، 15، 16، ہمیں دوران منی یاد نہیں ٹیم، خیر ہمیں درمیان گپ ات۔ تو ما شتگتاں اجتماع اودا بیلے۔ تو انچو یعنی کہ ہمودا یک مردی، بلے کجے گی، بلے ہمیں گو یعنی کہ ہمیں بلوچستان، آواران و جاؤ ہمیں علاقے مردمیت۔ تو ہمودا حلقہ توکا من نشتگ اتاں، گڑا اشیا ہما مطلب اشیں کہ وتی ریکارڈری چی ہی، ہما موبائلی چی سرا مطلب واز گوش دارگا ات۔ من چی باز قریب من گندگا ہوں کہ تفسیر صحبہ درس گوش دارگا ات۔ یعنی منی آواز صحبہ تفسیر من کتا، گڑا ہمیشی بزاں میموری مان بوتگا، ای گوش دارگا ہیں۔ تو ہمیشی یقین کن کہ وقتی کہ ترا یکی گوش داری، تو یک عجیب انسیتی پیداک بی۔ من شو ملاقات کو، سلام علیہ وآلہ السلام، ما ہمیشی جست کو، من گو، ای تو گوش دارگ شی سک وش بیام، اچھی بیان، اکشی بیان، اک بیام۔ ماشاءاللہ، شی وش بیام کا۔ او مار ٹیم ہمیشی، شی بیام ہم گوش داری۔ سمجھتے نا؟ من گوڑا کدی تی ملاقات، شی من باز دعا کتا، اللہ منی دعا قبول نہ کتا۔ یقین کن دیم پہ دیم ہمیں گپا جنگا۔ من گو انشاءاللہ اللہ پاک تی دعا قبول کشی یا قسمت۔ رندا مال دا کہ الحمدللہ منو انچیں ایشی یک محبتی کہ آ گپ نہ بیت۔ انچو کہ مسقط ایئرپورٹ ءَ حاجی تاج محمد صاحب، بابا مدرسہ، اگر ساتھیانی یاد بہ بی، ایشی انچیں ملاقات و انچیں بغل و انچیں یک محبت اظہار کتگ، یقین کن ایئرپورٹ ءِ سجہیں ہما مخلوق حیران بوتنت۔ باریں اے پت انتی، چک انتی، بچڑتگاں دیریں، باریں اے وت موتا چیچان رشتے ہیں، ہر یکے حیران بوت۔ حاجی تاج محمدی ملاقات اے قیامت تک بیال نبی۔ تو انچیں آ کہ مطلب اشیں کہ بلائیں دوستی مردمے، نوں خیر کماشیں عاجزیں، بلے ماشاءاللہ ادا تربت ءَ تک بھی اتکگ ات۔ الحمدللہ ہمدا تک بھی اتکگ ات، انچیں یعنی کہ نوں خیر عمری ماشاءاللہ مزنیں۔ نوں یعنی کہ معذور آ وڑا مطلب اشیں کہ پیشے وڑ و ظاہر بوت نہ کنت۔ تو گوشگ ءِ مقصد اشیں کہ اگر یک مردمے تئی کتابے بوانی، تئی بیانے گوش بداری، اشی ءَ چہ بھی یک الفتے بیت۔ اگر یک مردمے اللہ ءِ کلام ءَ بوانی، قرآن ءَ بوانی، تو یقین بکن، یک خود بخود اللہ گوں تو ہما محبت کن تو کدی نہ سوچتا۔ اللہ گوں تو ہما دوستی کن کدی تو نہ سوچتگا اے چیز۔ تو پمیشا اللہ پاک فرمائنگا انت، یعنی کہ من وتی نبی گوں ناراض نہ ہوں، نہ کہ من وتی نبی ءَ را مطلب اشیں کہ یلہ داتا۔ اللہ پاک یعنی قسم ورگا اے گپا جنگا انت۔ تو بہرحال کہ اللہ پاک فرمائے، ما ودعک ربک وما قلی، ہچ ہچ، تئی رب چر تو ناراض نہیں، نہ تئی رب ترا یلہ داتا، تئی رب ترا چی یعنی راضی انت۔ اللہ فرمانی، من چر تو چی بالکل راضی انت۔ اور پورے مشرکان یعنی کہ اے سورت جھنجوڑیں انت۔ من تو چونکہ آ وڑا عربی نہ زاناں، آ وڑا فصاحت بلاغت مئے توکا نی، آ وڑا چیزانی سمجھ مئے توکا نی، ما شما آ وڑا نہ سمجھاں، مشرکان سمجھتا۔ درسانی بولتی بند بوت۔ درسانی بولتی بند۔ پدا اللہ پدا اے پورے واقعاتانا بیان کت۔ چون یعنی کہ حضرت یوسف ءِ پوری سورت یک پارگے نازل بوت۔ کجام حسن ءِ گوما سورہ یوسف نازل بوت۔ یقین بکن سورہ یوسف ءِ گوشداروک آنی دل ءِ توکا بغیر چہ اسلام ءِ آرگا دگہ ہچ راہ پش نہ کپت۔ کجام انداز ءِ گوما سورہ یوسف اللہ بیان کو، کجام انداز ءِ گوما اصحاب کہف بیان بو، کجام انداز ءِ گوما ذوالقرنین بیان بو۔ اللہ پاک انچیں یک روانی ءِ گوما اے واقعہ بیان کو، من کجا وتی محمد ءَ چہ ناراض ہوں؟ من ہچ وڑا ناراض نہ ہوں۔ صرف اللہ لوٹت کہ من یک تعلیم ایر بکیں کہ بغیر انشاءاللہ او منی نبی آئندہ نگوشے کہ باندہ بیائے، آئندہ اے کارا نہ کنے۔ منی تئی کرا اے گپ گونڈی کہ ما انشاءاللہ نہ کناں، اشرا مطلب شی ما گوشے چوشیں بلائیں، اے چوشیں گپے نیا۔ نا، نا، اے بلائیں گپے ات۔ پرچہ تو یعنی کہ انشاءاللہ نہ کت۔ تو پمیشا اللہ پاک یک بلائیں مطلب شی تعلیم ایر کو، باقاعدہ قرآن توکا فرمائنت کہ آئندہ اے وڑ نہ کنے کہ تو شے باندہ بیائے، انشاءاللہ بکن۔ تو اللہ پاک نبی یعنی کہ چہرے قسم ورگائیں، نبی مطلب زلفانی قسم ورگائیں، نبی روشنائیں چہرے قسم، اور آ چہرہ سرا خوبصورتیں زلفانی قسم، واجہ مودانی قسم، واجہ ریش مبارکانی قسم۔ اللہ پاک نبی حلیہ قسم ورگائیں، سیرت قسم ورگائیں، صورت قسم ورگائیں۔ قسم ورگا چی بعد فرمائنگائیں، تئی رب ترا چی ناراض نہیں، تئی رب ترا یلہ نہ داتا۔ تو نبی شان دگہ چی بہ بیت؟ یقین بکن، نبی بلائیں شانی۔ اللہ فرمانی، وللآخرة خیر لک من الأولی، آخرت چہ دنیا چی تئی واسطہ باز بہتر انت۔ یعنی تئی آخرت زندگی دنیا مقابلہ تئی واسطہ باز آخرت بہتر انت۔ اور ہمیچو تئی زندگی یعنی کہ دیما گوزی مستقبل ہمیچو تئی واسطہ بہتریں۔ اے بلائیں چیزے۔ او نبی، من ترا انچو راضی کئیں، ترا ما ہما پیم راضی کئیں۔ اللہ پاک فرمانی، ولسوف یعطیک ربک فترضی، تئی رب ترا ہمیچو داں تو راضی بے۔ یعنی کجام مقام میں نبی ہے کہ اللہ پاک وت وتی نبی ءَ را گوشگا کہ من ترا ہما قدر دیں کہ ترا راضی کئیں، گڑا اے مقام نہیں چی؟ سمجھتے نا؟ یعنی یکی ہما کہ من و تو ہر وقت محتاج ہاں، مطلب اشی من تو ہر وقت بارے میں چی حال بی، بارے ما بارے جنت رواں نہ رواں، بارے میں مغفرت بی نہ بی، بارے مارا چہ اللہ راضی بی نہ بی، بارے اللہ پاک مارا عمل نامہ راسی دستا دن نہ داں، بارے اللہ مارا پہ وشی، مطلب اشی کہ میں سرٹیفکیٹ مارا دن نہ داں۔ من تو 24 گھنٹہ ہوا دل ترکاں، یقین بکن اگر آ رہے آئی توکا کہ احساس است۔ احساس نہیں، واہ واہ۔ ظاہر ہے کہ آئی واسطہ چی؟ آرا کہ احساس نہیں، آئی واسطہ ہچ، آر چی کن کن۔ ترا کہ حیا نہیں، غیرت نہیں، تو ہر چی کنے تئی واسطہ روا ہیں۔ یہ حدیث ہے تو کہیں گپ۔ لیکن اللہ وتی نبی ار فرمائنگا، اونی نبی، یعنی من ترا ہمینچو دئیں، ہمینچو دئیں کہ آ گپ نہ بیت۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا اے آیت نازل بوتاں، تو اللہ ءِ رسول شر سمجھگا ایں کہ چی من اللہ دا، ظاہر ہے کہ شر سمجھگا ایں۔ انو مثلاً ترا یک مردمے بلائیں رقمی ہدیہ کنت، تو چچو خوش بے؟ نو تو صرف زانے کہ واقعی منا بلائیں ہدیہ ملتا، ترا چچو خوشی بیت؟ تو آ خوشی تو مطلب اش کہ تئی توکا پورا عیان بی، صاف ظاہر ہے۔ حضرت انس فرمانی، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ آیت نازل بوتا، ما واجہ ءِ چہرہ مبارک کہ دیست، واجہ انچو گل ات، انچو واجہ ءِ چہرہ ءِ توکا بشاشت مان ات، سکیں بلائیں خوشی مان ات۔ سمجھتے نا کہ اللہ پاک ءَ وتی نبی ءَ را فرمائینتگ ات، او منی نبی، من ترا شفاعت عظمیٰ یعنی عطا کیں، ولسوف یعطیک ربک فترضیٰ، معنی ہمیشیں، تئی سفارش ما قبول کیں، ترا ما مقام محمود یعنی عطا کیں۔ مقام محمود ایشاں تربت بنائینتا، سمجھتے نا؟ ایشاں تربت بنائینتا، کیا پدی، کیا پدی کا شوربا، سمجھتے نا؟ لیکن مقام محمود جنت ءَ، قیامت ءَ یک اعلیٰ مقامے، یعنی اللہ وتی نبی ءَ را نصیبی کنت۔ اور یاد بدار، حوض کوثر، ای بھی یک عزتی سکیں بلائیں کہ اللہ وتی نبی ءَ را حوض کوثر عطا کن کہ ہمودا واجہ ءِ زیر نگرانی مخلوقانا کوثر آپ وارینگ بیت۔ حوض کوثر ءَ چی مردمان آپ دیگ بیت۔ یعنی چچو زبردستیں وڑیا، یعنی اللہ پاک ءَ یعنی کہ وتی نبی ءِ شان بلند فرمائینت، وتی نبی ءَ را شان دات۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائینت، گوستگیں نبیاں بچار چی چی وڑا دعا کت۔ گوستگیں نبیاں چی چی وڑا دعا کت۔ حضرت ابراہیم فرمائینت، رب انہم اضللن کثیرا من الناس، اللہ اے مخلوقاں گمراہ کت، اے بتانی وجہ چی گمراہ بوتاں، اے تباہ بوتاں۔ فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ کسی منی گپا زوری، یا اللہ، آ بزاں منا چیں، کسی منی گپا نزوری، باقی غفور رحیم ذات تو ئے۔ سمجھتے نا؟ حضرت عیسیٰ دعا کو، ان تعذبهم فانهم عبادك وان تغفر لهم فانك انت العزیز الحکیم۔ اللہ، اگر تو اشانا عذاب دیئے تئی بندہاں، اگر تو اش معاف کنے تو مزنیں حکمت والا زبردستیں خدائے ئے۔ لیکن مئے پیغمبرا چی فرمائینت؟ اللہم امتی، اللہم امتی، رب امتی، رب امتی۔ ہمینچو فکر مندا، ہمینچو اللہ ءِ رسول ہر وقت غم زدہ ات، یہاں تک کہ واجہ ءِ وفاتی ٹیم با واجہ ءِ غم فکر ہمیش ات۔ وقتی کہ حضرت جبریل اتک، یا رسول اللہ، ملک الموت لوٹی بیت تئی روح قبضہ بکن، تو نبی ترا چی اجازت لوٹی۔ گوشتی، جبریل، منی امت ءِ غم منا، منی امت ءِ گڑا چی حال بی؟ منی امت ءِ منا فکر ہے، منی امت جہنم ءَ مرو، منی امت ءِ منا فکر ہے کہ آئی نیمگا چی منا واضح یک دلبڈی برسی۔ جبریل شو اللہ ءِ کرا، پدا اللہ حکم دا، اذهب الی محمد فقل له انا سنرضیک فی امتک ولا نسوءک۔ محمد ءَ را بگو، من تئی امت ءِ نیمگا چی ترا راضی کیں، ترا خوش کیں، تو بہ غمگین و پریشان نہ بے، من ترا تئی امت ءِ یعنی بلائیں شفاعت عظمیٰ نصیب کیں۔ قیامت ءَ تو وتی امت ہمائی کہ کلمہ ونتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ ونتا، بشرطی کہ لا الہ الا اللہ نور و پاکی مہ بی، بشرطی کہ ہمیں مہدی مراد اللہ مہ بی، مہدی یعنی کہ نور پاک و نور محمدی کوہ مرادی مہ بی، وقتی کہ تئی منوک بہ بی، اللہ وعدہ کت کہ من تئی شفاعت ءَ حقا قبول کیں قیامت ءِ روچا۔ اے نہیں کہ ختم نبوت ءِ منکر بہ بی، چمود چی لاپ دن، رمضانی ماہ چمود چی پند دپ پچ انت، یعنی گیش ورگا نہ انت، چمود زبر دن کہ مہدی منارا یعنی کہ اللہ ءِ کشا نشتگ و اللہ ءِ گورا نشتگ و منی واسطہ ہمودا چی یعنی کہ حکم جاری کنگا انت و اللہ ءِ کرا منی سفارش کنگا انت، چوشینے مہ بی۔ آ کہ یعنی وتی محمد ءِ منوک بہ بیت تو اللہ پاک فرمانی، من ترا راضی کئیں۔ ولسوف یعطیک ربک فترضی، تئی رب ترا ہمینچو دنت و راضی بے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم انچو گل بو، جبریل، نوں من بالکل راضی ہوں۔ اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی، من راضی ہوں پرے گپا کہ مطلب اشیں کہ نوں منی موت، منا مطلب نوں کوئی پریشانی نیست۔ اے تئی نبی ہیں، وتی وفاتی ٹیما تئی غما انت، وتی آخری ٹیما تئی غما انت۔ اتکا فرشتہ روح قبض کنگا، لیکن یبری تئی غما انت۔ لیکن منی وتی حال چی انت؟ من تو وتی نبی کجام عزت کناں؟ کجام من تو وتی نبی قدر کناں؟ سوال پیداک نبی من تو یعنی کہ آ کہ کنگا الحمدللہ، بلے آ کہ نہ کناں کجام دور گار کتا۔ الم یجدک یتیما فآوی۔ او منی نبی، آیا تو یتیم نیت کہ ما ترا ٹکانہ دات؟ یعنی اللہ پاک وتی نبی ءَ را فرمانی، تو یک یتیمے ات ئے، یعنی تو اے ٹیما پیداک نہ بوتگے، تئی یعنی کہ والد صاحب وفات بوت، یتیم ہمیشی را گوشاں کہ مطلب شی آئی پت وفات بہ بی، کسانی ءَ، نابالغی ءَ، پیداک نہ بوتا وفات۔ اور اشی ءَ چی بعد پدا کسان اتنگا 6 سال عمر ءَ مات وفات۔ پدا یعنی پیرک ءِ کفالت، پیرک وفات، پدا ناکو ءِ کفالت ءِ توکا۔ ہمے پیرا پیما یعنی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک یتیمی، یک چورئی زندگی گوازینت، تاکہ اللہ ءِ رسول بزاں چورئی چی ہی، چہ مستقبل ءَ پدا چورہانی تک کافل بہ بیت، چورہانی خوب یعنی ہزمت کنوک بہ بی۔ آ مردم زان چورئی چی، گڑا زان کہ چورہانی یعنی مشکلات چیاں، تکلیف چیاں، آئی تجربہ بی، زان کہ چورا واقعی کہ یک مردمی را پتی ہستی، پتی زندگ و حیاتیں، آ گونڈو یکے پت نیستیں، باز فرق بیت۔ سمجھتے نا؟ آرا پت ہستیں، چکے پتے کرا ابا زر دے، پت فوراً زر کشی داں، بلے آئی پت وفات بوتا، ای باز آسان، باز مشکلیں۔ یقین بکن، سکیں مشکلیں کاری۔ نو آرا پت نیستیں، بری ناکوئے کرا، ناکوئے کرا شت نہ کن، پتے کرا انسان جو انسیت محبتیں آ ظاہریں کہ گوں ناکو نہ بیا وڑا۔ ستر بی بی مردم پت دگہ چیزی۔ تو اللہ پاک فرمانی، تو یک یتیم نیت ئے یار، اے رسول، من ترا پدا چون ٹھکانہ دات، ترا چون یعنی کہ ترا عزت دات، ترا چون شان دات۔ تو اللہ پاک وتی نبی یعنی ہما گونڈوئے سیرت بھی بیان فرمائنگا ہیں، گونڈوئے یعنی کہ زندگی بیان فرمائنگا ہیں۔ سمجھتے نا کہ یک یتیمی زندگی ترا مت دات۔ پمیشا شاعرا گوشت، یتیمی کہ نا کرد قرآن درست، کتب خانہ چند ملت بشست۔ یعنی یتیما بچار پوری دنیا وتی دستا زرت۔ یتیما پوری دنیا را پدا کنٹرول کو وتی۔ پوری دنیا توکا آئی شان بیان ہے، آئی عزت بیان ہے۔ ووجدک ضالا فہدیٰ، او منی نبی تو آ ٹیما مطلب ناواقف ات چری چیزاں چی، چہ دین و شریعت چی اور سجیں احکامات چی اور یہ دین پوری جو نظام ترا من داتا، یہ پورے یعنی کہ ایک علم ترا داتا، آ ٹیما تو ناواقف ات، لیکن ترا من پدا ہدایت دات، یعنی پوری دین ترا را نصیب کت، پوری قرآن ترا نصیب کت۔ قرآن اولی حافظ محمد عربی صلی اللہ علیہ وسلم ہے۔ قرآن تشریح کنوک، ای سمجھائنوک محمد عربی انت۔ تو اللہ پاک کجام شان وتی نبی را دات۔ اللہ پاک وقت فرمانی، ما کنت تدری ما الکتاب ولا الایمان ولکن جعلناه نورا نهدی به من نشاء۔ آ ٹیما تو نزانت کہ ایمان یا کہ ہدایت کجام چیزے، من اللہ ترا دات، من اللہ ای ہدایت ترا دات، من کیرا بلوٹیں بدیں۔ تو اللہ پاک وتی نبی را ای شان دات، ای خوبی دات۔ تو اللہ پاک فرمانی، او منی نبی بچار، ترا ما کسانی چی سجیں چیزانا من تئی توکا دیان کت، ووجدک عائلا فاغنیٰ، تو یک تنگ دستی تے من ترا غنی کت۔ 25 سال عمر اللہ رسول ہے، نکاح انچینی گما بوت کہ سیریں مردمی، بی بی خدیجہ، بی بی خدیجہ وتی مال تجارت اللہ رسول را مطلب اشیں کہ داتاں کہ تجارت بکن۔ تو ہر وقت وقتی کہ غلام میسرہ گوشی ما کہ شتاں، کجام برکات ما دیستاں۔ بی بی خدیجہ متاثر بوت اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم کو نکاح بوت۔ اور بی بی خدیجہ عمرہ بھی مستر 40 سال، اللہ رسول 25 سال۔ بس اللہ پاک چمدا چی اللہ رسول را غنی کت۔ یعنی کہ انچیں یعنی برکتی کہ بی بی خدیجہ ای مطلب اشیں کہ تجارت را چار چاند لگت۔ بالکل بلائیں، بلائیں تجارت توکا فائدہ اللہ رسول ذریعہ چی بوت، چچکیں برکت والیں زندگی بوت۔ تو بہرحال یہ ہما نبی انت، سمجھتے نا؟ دنیا غما کنت، وتی جندے جنکارا مطلب اشیں کہ مولد نیست، خادم نیست، لیکن خادم و مولد کہ اتکگاں گوشی تو تسبیح بوان، 33 رندا سبحان اللہ، 33 رندا الحمدللہ، 34 رندا اللہ اکبر، تئی واسطہ ہمیں کافی ہیں۔ لیکن مارا ترا منا دگرانا دنت، ای تئی نبی انت۔ و مئے مرچی زمانے سیاسی لیڈر چون انت، سب کچھ وتی ہپت نسل واسطہ ایر کن، ترا نہ دنت۔ لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم یعنی وتی چکانا بی بی فاطمہ چی شتر اللہ رسول محبوب تر دے کے بوت کنت؟ وتی چکارا نہ دیگاں، ای دست راول انت، مشکانی پر کنگا ای سادہ نشان کتگ انت، اور لوگانی روپگا جاڑو جنگا انچو، یعنی کہ آئیے چہرہ مبارکا اور آئیے پورے پچانا دنز لگگا انت۔ اشیا چی باوجود آرا بس گوشی تو تسبیحات بوان۔ لیکن درآمد و دگرانا دیگا انت۔ ای پیغمبر انت، ای تئی نبی انت، ای تئی نبی شان و ای تئی نبی عزت انت۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرمائنگا انت ترا من یک بلائیں تربیتی ساری چی کت۔ لہذا نو تو چون بکن، فاما الیتیم فلا تقہر، یتیم ءَ را کدی بھی سختی مکن، یتیم گوما نرمی بکن۔ پمیشا اللہ رسول فرمائے، من و یتیم قیامت تا ای وڑا، دوئیں لنکک واجہ اشارہ کتن کہ ای وڑا ما جنت تا رواں۔ انا وکافل الیتیم کہاتین فی الجنہ۔ اور یتیم کجام عزت و شان اللہ رسول بیان فرمائیت کہ یتیمانی کجام عزت بلند کت۔ یعنی چیا وت یتیمی زندگی گوازینتگ ات، قومارا ترغیب دا کہ یتیم و چورہانی عزت بکنت۔ و اما السائل فلا تنہر، کسی سوال کنوکی لوٹوکی آرا بہ گر و نہر مکن، آرا کدی بھی یعنی کہ، آرا کدی بھی یعنی کہ ابر مدے۔ کسی بھی سائلی، سائلی کیت آئی آرا، آئی مطلب حاجتا پورا بکن۔ نو سائل انچیں ہستن کہ آ محتاج نیاں، بس پیشہ ورانہ آنی عادت ہیں، آ پت و پیروکی عادت ہیں، کروڑ پتی انگا لوٹاں۔ تو ای وڑیں مردمان بھی مردم بایدیں پجا بیاری۔ اے نہ کہ تو دی زکات انچیں نیار دی آلریڈی کروڑ پتی۔ انچیں جنین آدم جنوزام، بلے دنیا سور شستن تو زکات اشر دیے۔ گڑا بزاں تئی زکات خراب بوت۔ اشکیں جنوزامی نہ زکات زورگ واسطہ۔ زکات زورگ واسطہ۔